السلام علیکم ویورز، میں تہاݙا دوست علی باقر تے تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل علی باقر ولاگز۔ اے ویورز، تساں میرے بیک سائیڈ ݙیکھ سڳدو کہ اے گھاہ دا ہک کھیت ہے تے اساں جانور رکھی پئے ہیں تے اساں گھاہ کپݨ واسطے آئے کھڑے ہیں۔ تے ویورز، اساں سوچے کہ اساں تہاکوں وی اے سین ݙکھا ݙیوں، باقی تہاکوں منظر اساں ایندا ݙکھیندے ہیں۔ تے باقی ویور، تساں ہی ساݙے علاقے دا خوبصورتی اور گرینری وغیرہ ݙیکھ سڳدے وے۔ اے ویور، جیویں کہ تساں ݙیکھ سڳدے وے کہ اساں گھاہ کٹ گھدے سے الحمدللہ۔ تے امید کریندے ہیں کہ تہاکوں ساݙی ویڈیو ضرور پسند آسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آوے، ساݙی حوصلہ افزائی واسطے ساݙے یوٹیوب چینل علی باقر ولاگز کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو کوں لائک کریسو اور نال بیل آئیکن ضرور دبا ݙیسو تاکہ ساݙے نویں آوݨ والی ویڈیوز دی نوٹیفکیشن تساں تک آسانی نال پہنچدی رہ ونڄے۔ بہت جلد ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اجازت ݙیسو، اللہ حافظ۔